ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ستۇدېنتلار. بۈگۈن مانا ئۆتكەنكى تىل بىلىمى ۋە ستىلىستىكا ۋە تىل مەدەنىيىتى دېگەن دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن بولساق بىز يەنە چوڭ ماۋزۇغا توختالماقچىمىز. ئومۇمەن، ستىلىستىكا دېگەن بۇ بىزنىڭ سۆزلەش مەدەنىيىتىمىزگە ناھايىتى تەسىر قىلىدىغان، شۇ سۆزلەش مەدەنىيىتىمىزنى تەرەققىي قىلىدىغان بىر ساھەنىڭ تۈرى، يەنى بىر دەرس. شۇڭلاشقا بۇ دەرسنىڭ مۇھىملىقى بىزنىڭ تىل بايلىقىمىزنى ئۆستۈرۈش. تىل بايلىقىمىزنى ئۆستۈرۈپلا قويماي، بىزنىڭ مەدەنىيىتىمىزنى، مەدەنىيەتلىك ئىكەنلىكىمىزنى كۆرسىتىش، تىل ئارقىلىق ئۆزىمىزنىڭ مەدەنىيەتلىك ئىكەنلىكىنى، ساۋاتلىق ئىكەنلىكىنى، بىلىملىك ئىكەنلىكىنى كۆرسىتىدىغان دەرسلىرىمىزنىڭ بىرى. ئۆتكەنكى دەرسلەرنى بىر قايتىلاپ ئۆتىدىغان بولساق، ئومۇمەن، ستىلىستىكا دېگەن، ستىل دېگەن نېمە دېگەن سۆزكەن؟ كىم ماڭا ئېيتىپ بېرىدۇ؟ ھە؟ كىم ئۇ؟ ئىستىل دېگىنىمىز سۆزلىگۈچىنىڭ ۋە يازغۇچىنىڭ بەلگىلىك بىر ماۋزۇدا پىكىر ۋە تىل قېتىشىنى ئاتايدۇ. ئىستىل بەش تۈرگە بۆلۈنىدۇ. ئاغزاكى سۆزلەش ئىستىلى، ئىلمىي ئىستىل، رەسمىي ئىش-قەغەز ئىستىلى، پۇبلىتسىستىكىلىق ۋە بەدىئىي ئەدەبىيات ئىستىلى. ئاغزاكى تىل ئىستىلى دېگەن قانداقكەن؟ ئۇ كىم دەپ بېرىدۇ؟ رامىل دەپ بەرگىنە. ئاغزاكى ئىستىل دېگىنىمىز ئادەملەرنىڭ ئەركىن، ئاغزاكى سۆزلەش ئىستىلى، ئادەملەرنىڭ ئەركىن سۆزلىگەندە قوللىنىدىغان ئىستىلى ئۇ. مەسىلەن؟ سۆزلەر بىلەن سۆزلەرنىڭ بىرىكمىلىرىنىڭ ئەركىن سۆزىنى قوللىنىدىغان كۈندىلىكتە زامانىۋى تىل دەيدۇ، جانلىق تىل. كۈندىلىكتە قوللىنىدىغان سۆزلىرىمىز ئۇ. ياكى دىيالوگ. ئىلمىي ئىستىل دېگەن قانداق ئىستىلكەن؟ كىم دەپ بېرىدۇ؟ مۇئەللىم، ئىلمىي ئىستىلغا ئاساسەن دوكۇمېنت ۋە ياق، ئابدۇكەرىم، ئابدۇكەرىم ئۇ يەردە ۋە بىر نەرسىگە، ئاساسىي بىر نەرسىگە توختىلىپ ئۆتكەن چاغدا شۇ توغرۇلۇق ھەممە نەرسىنى، قانداق دەيدۇ؟ نەق نەرسىلەر بىلەن ئېيتىپ چىقىدۇ. نەق دەلىلنى تەلەپ قىلىدىغان. نەق دەلىل، دەلىل. بەدىئىي ئەدەبىيات ئىستىلى دېگەن قانداق ئىستىل، مۇھەممەد؟ مۇھەممەد. بەدىئىي ئەدەبىيات ئىستىلى دېگىنىمىز ئۇ بەدىئىي ئەدەبىي ئەسەرلەردە ۋە ئەدەبىي كىتابلاردىلا قوللىنىلىدىغان ئىستىل. بەدىئىي ئەسەر. ئومۇمەن، كىتابنىڭ تىلى دېسەك، كىتابىي ئىستىل دېسەكمۇ بولىدۇ بۇنى. ناھايىتى دۇرۇس. يەنە قانداق ئىستىل قالدى بىزدە يۇقىرىدا؟ رەسمىي ئىستىل. پۇبلىتسىستىكىلىق ئىستىل دەيدۇ. بۇ ناھايىتى ئاكتۇئاللىققا ئىگە ئىستىللارنىڭ بىرى. كىم ئېيتىپ بەردى ماڭا بۇنى؟ مانا مەندىچۇ. مانا مەندە. نۇرىيېۋا. پۇبلىتسىستىكىلىق ئىستىل. نۇرىيېۋا. پۇبلىتسىستىكىلىق ئىستىل قوللىنىدۇ. ئىنتېرۋيۇ ئالغاندا. شۇ يەردە پۇبلىتسىستىكىلىق ئىستىل قوللىنىدۇ. ئەمدى مانا بۈگۈن بىز شۇ ئۆتكەن ئىستىللارنى بىلىۋالدۇق يا. ھەممە ساھەدە قانداق سۆزلەشكىنى، ھەر بىر ساھەنىڭ ئۆزىگە چۈشلۈكىنى، مەسىلەن، بىز شۇ بىر مۇنداقلا ئاددىي ئادەم بىلەن شۇ ساھەدىكى ئادەملەرنىڭ سۆزلەش ئىستىلىغا قارايدىغان بولساڭلار، ھەممىسىنىڭ ئۆزگىچە ساۋاتلىق، ئۆزگىچە بىر يېقىملىق كۆرۈنىدۇ يا. ئەمدى مەسىلەن، سىلەر ئاددىي بىر ئاپاڭلارنىڭ دەيمەن، چايدىكى گەپنى ئالساڭلار، بۇلارنىڭ ئۆزلىرىنىڭ جانلىق ئىستىلى بولغاندىكىن، بۇلار قاملاشسىمۇ، قاملاشمىسىمۇ، ھەر خىل ئىستىلغا كىرىپ كېتىۋېرىدۇ، يا. ئۆزۈڭلار نېمە قىلساڭلار، ئاشۇ بۇ كىرىپ كېتىۋەرگەندە ئاشۇ ساھە توغرىلىق پاراڭ قىلىدۇ، لېكىن شۇ ساھەنىڭ ئادىمىدەك گەپ قىلالمايدۇ، يا. شۇڭلاشقا بىز جانلىق ئىستىلنى ئىشقىلىپ بىرنېمە دەپ بېقىش كېرەك بولغان ئادەملەرگىلا قارىتىپ ئېيتالايمىزچۇ. شۇنىڭغا يەنە بىر نېمە قىلغان نەرسە بۇ، شۇ ساھەنى ياخشى چۈشەنگەن ئادەم، شۇ ساھەنىڭ ئەتراپىدا سۆزلەيدىگەن ئادەم شۇ ئىستىلنى ياخشى ئۆزىگە ئۆزلەشتۈرگەن ھەم ئۆزىگە تەرەققىي ئەتكۈزگەن شۇنداق بىر ساھە دەپ ئاتىساق بولىدۇ. ئەمدى يەنە بىر ئېيتىپ كېتىدىغان نەرسە، بۈگۈنكى ئۆتىدىغان ماۋزۇلىرىمىز بىزنىڭ، شۇنى داۋاملاشتۇرىمىز، تىل ۋاسىتىلىرىدىن دۇرۇس پايدىلىنىشنىڭ يوللىرى. ئەمدى مۇشۇنداق سۆزلىرىمىز داۋاملىق چىرايلىق ئاڭلىنىش ئۈچۈن، چىرايلىق كۆرۈنۈش ئۈچۈن ھەم جاراڭلىق ئاڭلىنىش ئۈچۈن بىز تىل ۋاسىتىلىرىنى قوللىنىمىز. تىل ۋاسىتىلىرى دېگەندە شۇ تىلىمىزدىكى قوللىنىۋاتقان سۆزلەرنىڭ توپ-توپلارغا بۆلۈنۈشى. يەنى تروپ ۋە فىگۇرا دەپ چوڭ ئىككى تۈرگە بۆلىدۇ. بۈگۈن بىز شۇلارنىڭ ئىچىدىكى فىگۇرىلارغا كۆپ توختىلىمىز. چۈنكى بىزنىڭ ئۆزىنىڭ نامىدىن كېلىپ چىققاندا فىگۇرا بولغاندەك، بىزنىڭ تىلىمىزنىڭمۇ ھەر خىل شەكىلدىكى شەكىلنى كۆرسىتەلەيدۇ-دە. كىمنىڭ دەرىجىسى قانچىلىك، كىم قانچىلىك تىلنى تەرەققىي ئەتكۈزەلىگەن، شۇنى كۆرسىتىشنىڭ بىردىنبىر يولى. مەسىلەن، ئاددىي بىر نېمىلەر بار، ئاددىي بىر يول بىلەن چۈشەندۈرىدىغان، يا. ئاددىي بىر يول بىلەن چۈشەندۈرىدىغان، بۇ ئۆزىگە چۈشلۈك بىر تەرەققىيات. لېكىن بەزىلىرى، مەسىلەن، نېمىنى، چۆچەكلەر توغرىلىق ئېيتىدىغان بولساق، يا، بەزىلىرىمىز چۆچەكنىڭ قائىدىسىنى ئوڭلىتىپلا، ئۇنىڭدىن كېيىن ئۇنى قائىدىنى يازغۇزۇپلا، ئاشۇنى يادلاپ بەرسىلا بولىدىغان دېگەن، ئۇ ئۆزىگە چۈشلۈك بىر ئىستىل. ئەمدى بەزى بىر نېمىمىز بار، مەسىلەن، چۆچەكلەر توغرىسىدا، بۇ چۆچەكلەرنى شۇنداق بىر ئالاھىدىلىكلىرىنى ھازىرقى زامان چۆچەكلىرى بىلەن سېلىشتۇرۇپ، باشقا مىللەتلەرنىڭ چۆچەكلىرى بىلەن سېلىشتۇرۇپ، ھەم ئۆزىنىڭ ئوي-پىكىرلىرىنى ئېيتقۇزۇپ ئېيتقان، بۇ ئۆزىگە چۈشلۈك بىر ئىستىل. دەرس ئۆتۈشنىڭمۇ ئۆزىگە چۈشلۈك ئىستىلى بولغاندەك، تىل ۋاسىتىلىرىنىڭمۇ، تىل بايلىقىمىزنىڭمۇ ئۆزىگە چۈشلۈك بىر ئىستىللىرى بولىدۇ. ئەمدى بۈگۈنكى كۈنلۈكتە شۇنداق بىر ئىستىللارنىڭ بىرى بۇ فىگۇرىلارنىڭ بىرى بۇ ئانافورا دەپ ئاتىلىدۇ. ئانافورا تىل ئېلېمېنتلىرىنىڭ تەكرارلىنىشىدىن تەركىب تاپقان ستىلىستىكىلىق سان. ھەر بىر پاراللېل قۇرنىڭ ئىچىدىكى ئاۋاز، بىر سۆز ياكى بىر گۇرۇپپا سۆز، يەنى ئىككى ياكى ئۇنىڭدىنمۇ كۆپ مۇستەقىل سۆز بۆلەكلىرىنىڭ دەسلەپكى بۆلەكلىرىنى تەكرارلاشتا ئاۋازلىق ئانافورا بىر پۈتۈنلەي ئايەتنىڭ ئالاھىدىلىكى، ئەمما ئۇ بەزىدە ئۆلچەملىك ئايەتلەردە ئۇچرايدۇ. يەنى ئانافورىنىڭ ئەكسى ئۇ ئېپىفورا دەپ. ئانافورا دېگىنىمىز بۇ مەيلى شېئىردا بولسۇن، مەيلى سۆزدە بولسۇن، سۆزنىڭ بېشىدا تەكرار قوللىنىدىغان سۆزلەر. بۇ شۇ سۆزلىگۈچىنىڭ سۆزىنى تېخىمۇ جانلاندۇرىدۇ. يەنى، مەسىلەنگە، ئۇنىڭ بىردە ئېيتقان سۆزىگە يا ئىشەنگىلى بولىدۇ، يا بىردە ئېيتقان سۆزىگە يا ئىشەنمىسەڭمۇ بولىدۇ دېگەن سۆز بولسا، مەسىلەنگە، ئۇ ئادەمگە ئىشەنچسىز ئىكەنلىكىنى تېخىمۇ جانلاندۇرۇپ ئېيتىلغان سۆزلەرنىڭ بىرى ئۇ بىردە دېگەن سۆز. مەسىلەن، بۇ يەردە قايتىلىنىپ كېلىۋاتىدۇ، سۆزنىڭ بېشىدا. بىردە ئىشەنسەڭ بولىدۇ، بىردە ئىشەنمىسەڭ بولىدۇ. يەنە شۇنداقلا، مەسىلەنگە، ھەر ھالدا دېگەن سۆزنى ئىشلىتىدىغانلار بار. ھەر ھالدا ئۇ ھېچقانداق يەردىن خەۋەر ئالمىسىمۇ، ھەر ھالدا ئۇنىڭ بىزگە بولغان مېھرىنى، مانا بىز توغرىلىق خەۋەر ئالمىسىمۇ، ھەر ھالدا بىزگە بولغان مېھرىنى ئۇنىڭ داۋاملىق يېزىپ تۇرغان ئۇچۇرلىرىدىن بىلىپ تۇردۇق دېسە، مەسىلەن، بىزگە تېلېفون قىلمىسىمۇ، بىزگە يازغان ئۇچۇر، ھەر ھالدا دېگەن سۆز، بۇ داۋاملىق ئۇنىڭ، نېمە، جاراڭلىق ئېيتىلىشىغا تەسىر قىلىدۇ. مەسىلەنكى، مۇشۇ يېقىندا مېنىڭدە يورۇق كۆرگەن ناخشىلىرىمنىڭ بىرى ئۇ رەيھان دېگەن ناخشا، ئاڭلىغانسىڭلار. شۇ رەيھان دېگەن ناخشىدىمۇ بېشىدا رەيھان دېگەن سۆزنى داۋاملىق قوللىنىش، بۇمۇ ئانافوراغا ياتىدۇ. ئاشۇ سۆزنىڭ تېخىمۇ، نېمە، جاراڭلىق چىقىشى ئۈچۈن مەن داۋاملىق، ناخشىلاردىمۇ شۇنداقتا، مەسىلەن، شۇ بىر سۆزنىڭ داۋاملىق قايتىلىنىۋېرىشى، بېشىدىكى قايتىلىنىشىدە بۇ تېخىمۇ جاراڭلىق قىلىدۇ. سىناق ئۈچۈن يارالدۇق بىزلەر، سىناق ئۈچۈن نېمە قىلدۇق بىزلەر. مەسىلەن، ئاشۇنداق دېگەن سۆز قوللانساقتا، مەسىلەن، قانداق بولمىسا، سىناق ئۈچۈن يارالدۇق بىزلەر، سىناق ئۈچۈن تارالدۇق بىزلەر دېگەنگە ئوخشاش سۆزنى ئالساق، بۇ يەردە بىز سىناق ئۈچۈن دېگەن سۆزنى شۇنداق بىر جاراڭلىتىپ ئېيتىدىغان سۆز ئېيتالايمىز. مەسىلەنگە، ئانافورلار ئۆزى بىر نەچچە تۈرگە بۆلۈنىدۇ. بىرىنچىسى، تاۋۇشلۇق. تاۋۇشلۇق بولغاندا سۆزنىڭ دەسلەپكى بوغۇملىرىلا بىر-بىرىگە ئوخشاپ كېلىدىغان. قارا دەيدۇ، قارا دەيدۇ، قارا مەن دەيدۇ دېگەن ناخشىلار بار، مەسىلەن، قارىساڭلار. ئاشۇ، مەسىلەن، قارا دېگەن سۆزدىكى بېشىدىكى سۆز قارا دېگەن كەدىمكى بىر قارىنى بىلدۈرسە، بەزى سۆزلەر قارا دېگەن ئۇ، ئۇنىڭكى تاۋۇشىنىڭ ئوخشاشلىقىنى ئېيتالايمىز. شۇنداقلا نېمىلەر؟ مورفېملار. قارا دەيدۇ، قارا دەيدۇ دەپ ئېيتقىنىمىزنىڭ سەۋەبى بۇ تاۋۇشلۇق ياتىدۇ. يەنى ھەم بۇنى مورفېملىقىنى ياتقۇزساق بولىدۇ. شۇنداق بۇ ئانافورلارنىڭ بىرى بۇ لېكسىكىلىق ئانافورلار. مەسىلەن، بىكار ئەمەس دېگەن سۆزنى جىق ئىشلىتىمىز. ئۇنىڭ قىلغىنى بىكار ئەمەس، مۇنداق قىلغىنىمۇ بىكار ئەمەس دەپ سۆزلەيدۇ جىق، مەسىلەن. ئۇنىڭ بۈگۈنكى كۈنلۈكتە دەرس كەلمىگىنىمۇ بىكار ئەمەس. مەسىلەن، بۇ بىكار ئەمەس سۆزى بىزدە ئېپىفورا بولۇپ كېلىشى مۇمكىن. بەزى ۋاقىتلاردا سۆزنىڭ ئايىغىدا كېلىشى مۇمكىن. بەزى ۋاقىتتا ئانافورا بولۇپ سۆزنىڭ بېشىدىمۇ كېلىشى مۇمكىن. مانا بۇ لېكسىكىلىق. شۇنداقلا نېمىلەر بار؟ پۈتۈنلەي بىر جۈملىمۇ. جۈملە داۋاملىق سۆز بىرىكمىلىرىدە. جۈملە بولمىسىمۇ سۆز بىرىكمىلىرى داۋاملىق سۆزنىڭ بېشىدا كېلەلەيدۇ. شۇنداقلا سۆزلەر بار. ئانا، ئانا دېگەن سۆزلەرنى قوللىنىدىغان بولساق، يا، مەسىلەن، ئانا، ئانا، ئۇ بىزنى 9 ئاي قورسىقىدا كۆتۈرۈپ باققان ئۇلۇغ ئىنسان. ئانا، ئۇ بىزنىڭ ئۆيىمىزنىڭ يۈرىكى. يەنى ئانا دەپ ئاشۇنداق داۋاملىق قايتىلاپ كەلسە سۆزنىڭ بېشىدا، بۇ بىزنىڭ سۆزىمىزنىڭ قانچىلىك دەرىجىدە جاراڭلىق ئېيتىلىشىغا، تەسىرلىك ئېيتىلىشىغا، مونولوگلاردا جىق كېلىدۇ بۇ، مەسىلەن، شېئىرلاردىمۇ كېلىدۇ، مەسىلەن. مانا بۇ سۆزىمىزنىڭ داۋاملىق جاراڭلىق، تەسىرلىك، مەنىلىك بولۇپ ئېيتىلىشىغا كۆپ كۈچ چىقىرالايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى مۇشۇ نېمە، فىگۇرىلارنىڭ قاتارىغا، بىزنىڭ تىل بايلىقىمىزنىڭ تىل ۋاسىتىلىرىنىڭ قاتارىغا ياتقۇزىمىز. ئەمدى بۇنىڭ ئەكسى بولغان بۇ، ئەلۋەتتە، ئېپىفورالار. بۇ ئەمدى سۆزنىڭ ئايىغىدا كېلىدۇ. سۆزنىڭ ئايىغىدا كەلگەندە، ئەمدى خۇددى مۇشۇ ئانافورىغا ئوخشاشلا، بىراق سۆزنىڭ ئايىغىدا داۋاملىق تەكرار كېلىدۇ. بۇ ئەمدى ناخشىلاردا دۇچ كېلىدۇ. بۇنىڭدىن ئەمدى سىلەر بىر 3-4 ياش ۋاقتىڭلارمىكىن، 2007، 2008-يىللىرى مەرپىيە دېگەن ناخشا مودا بولغان. ئاتا-ئانىڭلار سورىساڭلار بىلىدۇ. ئالما ساتقىلى چىقسا، مەرپىيە، مەرپىيە، قىزىلىنى تاللايدۇ مەرپىيە. كۆردۈڭلارمۇ؟ شۇ مەرپىيە دېگەن قىزنىڭ نامىغۇ ئەمدى. شۇنىڭ تېخىمۇ تەسىرلىك بولۇش ئۈچۈن، ناخشىدا تېخىمۇ جاراڭلىق بولۇش ئۈچۈن، ئومۇمەن ناخشىلارنىڭ ئۆزى بىر سۆز قايتىلانغان ناخشىلار، بىر سۆز جىق قايتىلانغان ناخشىلار مودا بولدى. مەسىلەن، كىم بىلىدۇ، ئەتە كىملەر بار دېگەننى. مەسىلەن، ھەر بىر جۈملىدىن كېيىن مۇشۇ سۆزنى قايتىلاۋەرسەڭلار، بۇمۇ ئېپىفورانىڭ قاتارىغا ياتىدۇ. ئەمدى بۇنداق نەرسىلەر، ئېپىفورالار جىق. بايا مەن ئېيتقاندەك، بۈگۈنكى كۈنلۈكتە ئەنۋەرنىڭ دەرسكە قاتناشمىغىنى بىكار ئەمەس. بۈگۈنكى كۈنلۈكتە ئۇنىڭ دەرسكە بولغان سۇسلاشقىنىمۇ بىكار ئەمەس دېگەن ئوخشاش. شۇ بىكار ئەمەس دېگەن سۆزنىمۇ جۈملىنىڭ ئاخىرىدا داۋاملىق قوللىنىۋەرسەك، جىق قوللانساق، بۇ بىزنىڭ سۆزىمىزنىڭ دەل ھەر بىرگە سەۋەبىنى ئېنىقلايدۇ. مەسىلەن، بىكار ئەمەس دېگەندە، مۇنداق، مۇنداق بولۇش بىكار ئەمەس. بۇنىڭ ھەممىسى دەپ، مەسىلەن، فاكتلارنى كەلتۈرۈپ، كەلتۈرۈپ، مەسىلەن، شۇنىڭ ناچارلىشىشىدىكى نەرسىنى ھەممىسى فاكتلارنى كەلتۈرۈپ، كەلتۈرۈپ، ئاخىرقى جۈملىسىدە بىز ئۇنىڭ سەۋەبىنى ئېيتساق، بىزنىڭ ئۆزىمىزنى جەلپ قىلىدىغانغا ناھايىتى ياخشى بىر تەسىرلىك نەرسە بولۇپ ھېسابلىنىدۇ. بىز، مەسىلەن، ئەنۋەر مۇنداق، مۇنداق، مۇنداق قىلدى، ئۇنى قىلغىنى دۇرۇس ئەمەس دەپ قويساق، ئۇنچىلىك بىزدە تەسىرلىك بولمايدۇ. ئۇنچىلىك بىزدە جاراڭلىق بولمايدۇ. ئەگەر بىز ئۇنىڭكىنى ھەر بىرسىنىڭ شۇ بىكار ئەمەس ئىكەنلىكىنى، ئۇ شۇنىڭ ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن دېگەن نەرسە بار. شۇنىڭ ئۈچۈن بىز ئانداق قىلىشىمىز كېرەك، شۇنىڭ ئۈچۈن بىز مۇنداق قىلىشىمىز كېرەك دېگەن سۆزلەرنى، مەسىلەن، سۆزنىڭ بېشىدىمۇ، ئايىغىدىمۇ قوللانساق، بۇ ھەم ئانافورا، ھەم ئېپىفورا بولالايدۇ. مەسىلەن، شۇ سەۋەبتىن دەپ سۆزلەيدىغان بار. ئەسلىدە دېگەن سۆزلەر بار، مەسىلەن. ئەسلىدە مۇنداق قىلغان دۇرۇس، ئەسلىدە بۇنى مۇنداق قىلغان دۇرۇس دېگەن سۆزلەرنى، مۇشۇ سۆزلەرنى داۋاملىق قوللىنىپ، شۇ سەۋەبلەرنى ئېيتىدىغان بولساق، بىزنىڭ سۆزىمىزنىڭ، نۇتۇق مەدەنىيىتىمىزنىڭ كۈچەيتىلىشىگە ناھايىتى زور رول ئوينايدۇ. كېيىنكى نېمىلەر ئەمدى بۇ شېئىرلاردا جىق قوللىنىدۇ. بۇ ئاساسەن قاپىيە دەش كېلىدۇ. بىرىنچى، ئىككىنچى قۇرلار قاپىيە بولۇپ كەلسە، بۇ ئاساسەن ماقال تەمسىللەرنى كەلتۈرسە، ياخشى سۆز جان ئوزۇقى، يامان سۆز جان قوزۇقى دېگەندەك دېگەن ئوخشاش. مانا ئوزۇقى، قوزۇقى دېگەن بۇ يەردە پاراللېلىزم، يەنى رېتورىكىدا مۇشۇنداق بىر نېمىلەر، ماقال تەمسىللەردىن ئەمەس، بۇ ئاددىي سۆزلەردىن كېلىدۇ. نېمە؟ ئەنۋەر، مەسىلەن، كامىل، نىجات دەيلى. نىجات بۇ كېلەچەك ئەدەبىياتىمىزنىڭ يۇلتۇزى، نىجات بۇ قاراڭغۇ ئەدەبىياتىمىزنىڭ كۈندۈزى دېگەندە ئوخشاش. شۇنداق بىر نەرسىنى ئېيتساق، يۇلتۇزى بىلەن كۈندۈزى قاپىيە ھەم پاراللېل كېلىشى بۇ سۆزىمىزنى تېخىمۇ تەسۋىرلەش. پەقەت مەسىلەن، مەن نىجاتنى مۇنداق ماختاپ قويسام بولاتتى. لېكىن بىز ئۇنى قاپىيەداش قىلىپ كەلسەك، ھەم مەنا جەھەتتىنمۇ، ھەم سۆزىمىزنىڭ چىرايلىق جەھەتتىنمۇ، مۇنۇ قاپىيە بىلەن كەلگەندىن كېيىن، تامادىلار ئاساسەن، بىر سۆزلەرنى قاپىيە بىلەن تويلاردا باشلىسا، سىلەرگە ناھايىتى جاراڭلىق بولىدۇ. خۇددى شۇنداق بىر پاراڭنى سىلەرنىڭمۇ دېيەلەيسىلەر، لېكىن ئۇنىڭ دېگىنى ئۆزگىچە بولىدۇ. نېمىشقا دېگەندە، ئۇ مۇشۇنداق پاراللېلىزمنى ياخشى قوللانغانلىقى ئۈچۈن ئۇنىڭ سۆزى شۇنچىلىك جاراڭلىق ئاڭلىنىدۇ. كۆردۈڭلارمۇ؟ بۇ سۆزىمىزنىڭ تەرەققىياتى دېگەن، ئۇ نېمىدىن دېرەك بېرىدۇ دېگەندە، پەقەت بىزنىڭ سۆز، ھەممىڭلار شۇ سۆزنى دېيەلەيسەن. مەسىلەن، تامادىلار ئېيتىۋاتقان سۆزلەر ھەممىڭلار ئاڭلىغان سۆز، ھەممىڭلار بىلىدىغان سۆز. ئۇ بىر يېڭىلىق، ئاغزى ئېچىپ قالغۇدەك سۆز يوق. ھەممىسى سىلەر بىلىدىغان، سىلەر كۆرۈپ يۈرگەن، سىلەر ئاڭلاپ يۈرگەن سۆز. لېكىن ئۇلار نېمىشقا ئۇنداق قىلدى دېگەندە، ئۇلار ئۆزىنىڭ نۇتۇق مەدەنىيىتىگە ماسلاشتۇرىدۇ. مانا مۇشۇ نۇتۇق مەدەنىيىتىگە تىل ۋاسىتىلىرىنى دۇرۇس قوللىنىشىمىزدا، تىل ۋاسىتىلىرىنى ئوبرازلىق قوللىنىشىمىزدا، يەنى ئوبرازلىق كەلتۈرۈشى، ئۇ كۈندۈزى دەيمىز، مەسىلەن، يۇلتۇزى دېگەن ئۇ ئوبرازلىق. يەنى شۇنى ئوخشىتىش ئارقىلىق، پەقەت ئوخشىتىپلا قويماي، ئۇنى پاراللېلىزم، يەنى قاپىيەگە كەلتۈرۈپ ئەكىرىشى، بۇ ناھايىتى تىلىمىزنىڭ بايلىقىدىن، شۇنداق دەپ كېتىدۇ، ناھايىتى تىلى باي، تىلى ئۆتكۈركەن دەپ. نېمىشقا دېگەندە، مۇشۇنداق تىل ۋاسىتىلىرىنىڭ جىق قوللانغانلىقتىن، ئۇنىڭ نېمىسى، سۆزى، تىل بايلىقى بىزگە شۇنداق بولۇپ كەلدى. ئەمدى يەنە بىر نەرسە، ئۇ ماقال تەمسىللەر. ماقال تەمسىللەر بىزنىڭ تىل بايلىقىمىزغا ناھايىتى يۇقىرى دەرىجىدە تەسىر كەلتۈرىدۇ. مەسىلەنگە، ئېشىكىم كۆرۈكتىن ئۆتكىچە دېگەندەك، ئىمىنجان ئىلھام ئۆزىنىڭكى ئىشلىرىنى پۈتتۈرۈۋالدى-دە، ئۇنىڭدىن كېيىن تېلېفوننى ئالماي قويدى دېسەك، بۇ بىزنىڭ نېمىمىزنىڭكى، تىل بايلىقىمىزنىڭ شۇنچىلىك بىر دەلىللەر بىلەن كەلتۈرۈلۈشى. شۇنىڭ بىلەن مەسىلەن، ئاسقاق قوي چۈشتىن كېيىن مەرەيدۇ دېگەندەك، كامىلجان بارلىق ھۆججەتلەرنى بالىلار ئۆتكۈزۈپ بولغاندىن كېيىن نېمە ھۆججەت ئۆتكۈزىدىغانلىقى توغرىلىق ئېيتتى دېسەك، مانا، بۇ ماقال تەمسىللەرنىڭ ئورۇنلۇق، ۋاقتىدا قوللىنىشنىڭ بىر ئامىلى سۈپىتىدە قارىلىدۇ-دە. يەنى ياخشى سۆز جان ئوزۇقى، يامان سۆز جان قوزۇقى دېگەندەك، نېمە، ئىلياس گەپنى نەق ۋاقتىدا ھەم ئورۇنلۇق ئېيتىشنى بىلدى دېسەك، مەسىلەن، يامغۇر بىلەن يەر كۆكىرەر، ئەمگەك بىلەن ئەر دېگەندەك، نىجات ئۆزىنىڭ ئەمگىكى بىلەن كۆپچىلىكنىڭ ئارىسىدا ياخشى تونۇلدى. ھەقىقىي يىگىتكە خاس خىسلەتنى ئېيتتى. مەسىلەن، قىزىم ساڭا ئېيتاي، كېلىنىم سەن تىڭشا دېگەندەك، نېمە، گۈلنارەمنىڭ ئاپىسى گۈلنارەمنى تىللىغاچ، شاخسەنەمگىمۇ ئۆزىنىڭ پىكرىنى بىلدۈردى دېسەك، قىزىم ساڭا ئېيتاي، كېلىنىم سەن تىڭشا دېگەن، ھەممىڭ تىڭشاش دېگەن سۆز. پەقەت بىر ئادەمگە دەۋاتقان گەپ ئەمەس. مانا كۆردۈڭلار، شۇنداق بىر ماقالىنى كەلتۈرسە، ھېلىقى، نېمە دېگەن گەپ بۇ؟ ئىشنىڭ باش ئايىغى چىقمايلا، باش ئايىغىنى چىقارمايسىلەر دەيمەنغۇ، مۇشۇ ئۆينىڭ ئىگىسى بولمىسا، ئۆچكىنىڭ ئىتى ئابدۇراخمان دېگەن گەپ مۇشۇ دېگەن، شۇنداق بىر گەپلەرنى ئاڭلايسىلەر. ئۆينىڭ ئىگىسى بولمىسا، ئۆچكىنىڭ ئىتى ئابدۇراخمان دېگەن شۇنداق بىر ھېچكىمگە تەۋەلىك بولماي قالغان بۇ قەھەت دېگەنگە ئوخشاش. مانا شۇ كۆردۈڭلارمۇ؟ شۇنداق بىر مىساللارنى كەلتۈرسە، ئۆزۈڭلار مانا كۈلكە پەيدا بولۇۋاتىدۇ سىلەردە. نېمىشقا دېگەندە، ئۇنى دەل، مامېنت، شۇ تولۇق، ئۇدۇلمۇ ئۇدۇل قوللىنىشى، بۇ ناھايىتى تەسىرچانلىق يۈز بېرەمدىكەن؟ بېرىدۇ، ئەلۋەتتە. شۇنىڭدىن كېيىن، مەسىلەنگە، فرازېئولوگىيەلىك بىرىكمىلەر. فرازېئولوگىيەلىك بىرىكمىلەرمۇ بۇ تىل بايلىقىمىزغا ناھايىتى بىر تەسىر قىلدى. قانداق دېگەن ۋاقىتتا، مەسىلەنگە، ئۇنىڭ دادىسىنىڭ ھالى ناھايىتى يۇقىرى بولغانلىقتىن، بالىسىنىڭ قولى ھەممە يەرگە يېتەتتى. قولى ئۇزۇن، ھەممە يەرگە يېتەتتى. يەنى قولى ئۇزۇن دېگەننى ئىشلەتسەك، دېمەك، بۇ شۇنداق بار، مۇمكىنچىلىك بار دېگەن نەرسە، قولى ئۇزۇن. نېمىدە، مەسىلەنگە، دىلناز، دىلياردا دەپ قويايلى. دىلياردا بار مۇمكىنچىلىك بولسىمۇ، لېكىن ئۇنداق بىر تېخنولوگىيە يوق بولغانلىقتىن، بۇ جەھەتتىن دىليارانىڭ تىلى قىسقا بولۇپ قالدى دېسەك، تىلى قىسقا قالدى. دېمەك، بۇ تېئورىيەدىن بىلىپ تۇردى، لېكىن شۇنداق بىر تېخنولوگىيەسى بولمىغانلىقتىن، بۇ توغرىسىدا ئېيتالمىدى دېگەن سۆزنىڭ تىلى قىسقا بولۇپ قالدى. ھەقىقەتەن بۇ تىلى قىسقا دېگەن گەپ ئەمەس بۇ. بۇ يەردە بىز نېمىنى كۆرسىتىمىز دېگەندە، شۇنىڭغا ئېنىق بىر دەلىللەردە ئېيتالمىغانلىقىنى تىلى قىسقا دەپ ئېيتىمىز. بۇ مانا فرازا، ئۆتكەن سېمېستىر دەرسلەردە ئۆتتۇققۇ، قانداق تۈرلىرى بار ئىكەنلىكىنى فرازېئولوگىك بىرلىكلەرنىڭ. بار ئادەم ئەزالىرىغا مۇناسىۋەتلىك بار ئىكەنلىكى. بۇنىڭ ھەممىسىنى شۇنداق تىل بايلىقىمىزنى ئۆستۈرۈشكە ناھايىتى ئەمدى جىق نەرسىلەر بار. مەسىلەن، فىگۇرىلاردا ئانتىتېزا دېگەن بار. يەنە نېمىلەر بار؟ رىتورىكىلىق سوئاللار دېگەن نېمىلەر بار بىزدە. شۇ ئومۇمەن، مەن تىزىمىنى سىلەرگە بىر كىتابىم بار، شۇنى تاپالمايۋاتىمەن. مۇرات ھەمرايېۋنىڭكى ئەدەبىياتشۇناسلىق تېرمىنلار دېگەن. شۇ تېرمىنلاردا قانچىلىك تېرمىنلار، مەسىلەن، بىر يېڭى-يېڭى تېرمىنلارنى قوللىنىپ ئېيتسا، ئۇمۇ بىزنىڭ سۆز بايلىقىمىزغا ناھايىتى تەسىرلىك قىلدى، تەسىر كەلتۈردى. نېمە دېسەك بولىدۇ. بۇ ئېيتقانلىقىڭىز، سېنىڭ نېمە، مەسىلەنگە، ساخىنۇرنىڭ ئالىنۇرغا ماختاشلىرى مۇبالىغە ئەمەستۇر دېگەندە، مۇبالىغە دېگەن ئۇ ئاشۇرۇپ ئېيتقانلىق ئەمەستۇر. ھەقىقىي مەنادا ئالىنۇر شۇنداق قىز دېگەنگە ئوخشاش، مۇبالىغە ئەمەستۇر دېگەن نەرسە، ئۇ ئاشۇرۇپ ئېيتقانلىق ئەمەس دەپ تېخىمۇ ئۇ سۆزنى ئاشۇرغىلى بولدى. ئاشۇرۇپ ئېيتقانلىق ئەمەسلىكى، مەن ئۇنداق دېگىنىم ئەمەس دەپ تۇرۇپ ھەممىنى دەۋالغاندەك، نېمە، ئۇ ماختىغىنىم ئەمەس دەپ تۇرۇپ باشلىساڭلارمۇ، مەسىلەنگە، ئاشۇنداق مەن نۇرىيېۋا دىلنازنى ماختىغىنىم ئەمەس، ئۇ ياق ھەقىقەتەنمۇ ھەر تەرەپلىمە، ھەممە جەھەتتىن ئۆزىنى كۆرسىتىشنى بىلىدىغان نەرسە دەپ تۇرۇپ، ماختىغىنىم ئەمەس دەپ تۇرۇپ ماختاۋالغان بولدى. شۇنداق، مەن ئۇنداق دەيدىغان ئويۇم يوقتى دەپ تۇرۇپ، بۇ ئوينى دەۋالىدىغانلار بار. بۇمۇ ئەمدى ئۆزىنىڭ سۆزىنىڭ تەسىرچانلىقىنى كەلتۈرىدىغان نەرسە. ئەمدى ۋاقتىمىز مەيدە ئاز بولۇۋاتىدۇ، بىر-بىرىنى سۆزلەش مۇمكىنچىلىكى بولمىدى. لېكىن مەن دەرسنى سىلەرگە تولۇق چۈشەندۈرۈپ بېرەلىدىم دەپ ئويلايمەن. ۋاقىتنى پايدىلىنىپ، مانا توختىماي 25 مىنۇت سۆزلەپمەن. ئەمدى ئەندىكى دەرستە مەن زۇمنى بىر نەچچە قېتىم قوشمايدىم-دە، سىلەرمۇ مۇشۇنداق ماڭا توختىماي سۆزلەپ بېرىدىغان بولىسىلەر. ئومۇمەن دەرس چۈشىنىشلىك بولدىمۇ؟ چۈشەندۈرۈپ بېرەلىدىممۇ؟ مەن مۇشۇ ۋىدېئونى قايتا ھازىر يۇتۇبقا سېلىپ، نېمىگە تاپشۇرۇپ ئەۋەتكەندە بىر مۇشۇ ۋىدېئو بىلەن ئەۋېتىۋاتىمەن، كۆرۈۋاتقانسىڭلار. ئەگەر چۈشەنمىگەن ئىش بولسا، قايتىدىن تىڭشاپ، يەنە بىر قۇر چۈشىنىۋېلىپ، ھەر بىر تۈرگە، مەن ئېيتقان ھەر بىر تۈرگە شۇنداق بىر ئومۇمىي بىر ماۋزۇ قىلىپ ئالامسىلەر؟ ياخشى، مۇشۇنداق قانداق مەن سىلەرنى 25 مىنۇتنىڭ ئىچىدە ھېچقانداق بىر نېمىسىز ئۆزۈم جەلپ قىلالىغانسام، سىلەر مۇشۇنداق بىر ھېكايە قىلىپ تۈزۈپ كېلەمسىلەر ياكى بىر توست قىلىپ سۆزلەپ كېلەمسىلەر ياكى بىرسى كۆڭۈل ئېچىشمۇ ياكى بولمىسا ئومۇمەن بىر يېڭىلىقنى، يېڭىلىقلار سۆزلەيدىغانلار بار، يېڭىلىقلارنى مانا مۇشۇنداق نېمىلەر بىلەن، تىل بىرىكمىلىرى بىلەن، تىل ۋاسىتىلىرى بىلەن تەرەققىي ئەتكەنلىكتىن شۇنداق بىر ئۆزىگە بەزى بىر ژۇرنالىستلار بار، قارىساڭلار، شۇنداق بىر تەسىرلىك سۆزلەيدۇ، يا. مەسىلەن، مەسىلە دېگەن پروگرامما ئالغان، مىسال، نۇرتاي ئارالباينىڭكى مەسىلە دېگەن پروگرامما ئالدى، قازاقىستان تېلېكانالىدىكى، ئاشۇنى كۆرۈپ باقساڭلار بولىدۇ. مەسىلەن، ھازىر مەن ئاشۇنىڭ سىلكىسىنى ئۆتىمەن. بىر ۋىدېئوسىنىڭ ئۆزىنى نېمە دېگەن تەسىرلىك، نېمە دېگەن تەسىرلەش شۇ يەردە. شۇلارنى بىر قاراپ كېلىپ، ئۆزۈڭلار بىر ۋىدېئو چۈشۈرۈپ ئەۋەتسەڭلار بولىدۇ. ئومۇمەن شۇنداق قىلايلى، بىر ۋىدېئونى كەلتۈرۈپ، بىرىنچى يېزىۋېلىڭلار، بىر يېڭىلىق سۈپىتىدە قىلامسىلەر؟ شۇنداق بىر ياخشى قىلىپ دىكسىيەڭلارنى بىر تەييارلىق قىلىپ بېقىڭ. مەن ھازىر قانداق تەييارلىق قىلىش كېرەك، كىم قانداق سۆزلەش كېرەك، شۇنى مەن يەنە مىساللارنى ۋىدېئو ئەۋەتىپ بېرىمەن. شۇنىڭغا قاراپ سىلەر ئۆزۈڭلار بىر ماۋزۇنى كەڭ تۈردە قىلامسىلەر، بىر ئادەمنى ماختامسىلەر؟ مانا شۇنداق قىلىپ بىر يېڭىلىق سۈپىتىدە، ھازىر يېڭىلىق نى پروگراممىلار بارغۇ، ئاستىغا breaking news دەپ ئولتۇرۇپلا سۆزلىسەڭلار بولدى. ئەنە شۇنداق يېڭىلىقلارنى سۆزلەش سۈپىتىدە شۇنداق بىر توك شوۋ قىلامسىلەر ياكى بولمىسا بىر научно-познавательный پروگرامما قىلامسىلەر؟ شۇنداق بىر ئۆزۈڭلارنى جەلپ قىلالىغۇدەك مەن، ماڭا ئەۋەتىڭلار. ئەندىكى دەرستە مەن شۇ ۋىدېئولاڭلارنى مۇشۇ يەردە كۆرسىتىمىز، ھەممىمىز كۆرىمىز، بىر-بىرىمىزنى مۇھاكىمە قىلىپ، تىل مەدەنىيىتىمىزنى، بۇ بۈگۈنكى بىلەن نۇقمايدۇ. سىلەر ئەۋەتىۋېرىڭلار، ھەر بىر دەرستە مۇمكىنچە بارچە ئىككى-ئۈچ ئادەمنىڭكىنى كۆرسىتىپ، شۇنىڭ نۇتۇقىنى تېخىمۇ تەرەققىي ئەتتۈرسەڭلار، بىر-بىرىمىزگە ياردەم بېرىمىز. چۈشىنىشلىكمۇ؟ مانا باياقى ئېيتقانلارنىڭ ھەممىسىنى قوللىنىش ئارقىلىق بىر ئىنتېرۋيۇ ئوخشاش، بىر نېمە، بىر سيومكا تەييارلايمىز، ئۆزۈڭلار تەييارلاپ، ياخشى بىر ستۇدىيەڭلار، مانا مۇھەممەدنىڭ كەينىدە قارىساڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئولتۇرغاندەك ئولتۇرىدۇ. ترامپنىڭ، جو بايدېننىڭ قېشىدا ئولتۇرغاندەك ئولتۇردى. مانا شۇنداق بىر ئۈستەلنى كەلتۈرۈپ ئۆزۈڭلارغا نېمە قىلامسىلەر؟ كەينىڭلارغىمۇ قويۇپ قويساڭلار بولىدۇ، ئۇيغۇر يېڭىلىقلىرى دەپمۇ. قانداق فانتازىيەڭلار بار، شۇنداق كەلتۈرۈپ، ھەم فانتازىيە جەھەتتىمۇ، ھەم نۇتۇق جەھەتتىمۇ ئۆزۈڭلارنى جەلپ قىلىدىغان ياخشى بىر ۋىدېئو تەييارلاپ، ھەم شۇنى يېزىق تۈردىمۇ تاپشۇرمىنى ئەۋەتسە، ھەم ۋىدېئو تۈردىمۇ تاپشۇرمىنى ئەۋەتىپ، پلاتونىسقا سالسىلەر. چۈشىنىشلىكمۇ؟ دۇرۇس چۈشەندۈرەلدىممۇ؟ چۈشەنمىگەن يېرىڭلار بارمۇ؟ بۇ ناھايىتى قىزىق ساۋاق. مانا مۇشۇ دەرس، مۇشۇلارنى داۋاملىق قوللىنىپ، ئوبدان ئۆگەنسەڭلار، كېلەچەكتە دەرس ئۆتكەندىمۇ، ئەندىكى يىل دەرس ئۆتسە، دەرس ئۆتكەندىمۇ ھېچقانداق قىينالمايسىلەر. ھەممىنى ناھايىتى يۇقىرى دەرىجىگە ئۆتكۈزۈش، شۇنىڭ ئۈچۈن سىلەرنىڭ سۆز بايلىقىڭلار ئۈستۈن بولۇشىڭلار سەت ياخشى مۇمكىنچىلىك. كۈنلۈكتە مەكتەپلەردىن ئېشىپ چۈشىدىغان دەرىجىدە سىلەر ئۆزۈڭلار سۆز بايلىقىڭلارنى تەرەققىي قىلىشىڭلار كېرەك. سىلەرنىڭ قولۇڭلاردىن كېلىدۇ، كەلمەيدۇ ئەمەس. ھەممىنى ئوقۇۋالسا، مانا بىر ئەدەبىي كىتابنى پۈتتۈرۈۋەتتىڭلار. كېلەچەكتە يەنىمۇ شۇنداق ئەدەبىي كىتابلارنى پۈتتۈرىدىغان بولسا، بىر تال كىتابنىڭ ئۆزىدە قانچىلىك سۆزنى ئۆگەندىڭلار. كېلەچەكتىمۇ مۇشۇنداق تىل بايلىقىمىزنى ئاشۇرۇشقا بار تەرەپتىن مۇمكىنچىلىكنى يارىتىمىز بىر-بىرىمىزگە. چۈشىنىشلىكمۇ؟ ھازىر سىلەر بىر-بىرىڭلارنى سۆزلىسەڭلار، بىر-بىرىڭلارنى ئانى ئالسا، مۇنى ئالسا، 20 مىڭلار، 20 تۈرلۈك ۋىدېئو ئەۋەتسەڭلار، تەييار سىلەر. مۇئەللىم، ئاڭلانمىدى. كېلەچەكتە، باش ئاڭلانمىدىڭ. كېلەچەكتە بىزگە كېلەچەكتە تېخىمۇ ياخشى ۋىدېئو تەييارلايدىغانغا مۇمكىنچىلىك يارىتسا. مەسىلەن، بىر قول قىلساڭلار، ئىككىنچى قېتىمدا مەيەرنى قىلسام بولىدىكەن، دىلنازنىڭ مەيەرى ياخشىكەن، ساخىنۇرنىڭ مۇنۇ سۆزى ياقتى دەپ، قايتىدىن يەنە بىر ۋىدېئو تەييارلاشقا مۇمكىنچىلىك يارىتىدۇ. كېلەچەكتە بۇ ئىشىمىزنى تېخىمۇ تەرەققىي ئەتكۈزىمىز. مۇمكىن ئۆز ئالدىمىزغا بىر ستۇدىيە ئاچىمىز. كىچىككىنە بولسىمۇ، مەسىلەن، كۈندىلىك خەۋەرلەرنى ئېيتىپ تۇرىدىغان. خەۋەرنى دېمەيلى، مۇنداق توك شوۋ رېتىدىمۇ قىلساق بولدى. تاپشۇرما چۈشىنىشلىكمۇ؟ قالغان گەپلەرنى يەنە ۋاتساپتىن سوراڭلار، مەن جاۋاب بېرىمەن. دەرس، سوئالىڭلار يوق بولسا، دەرس تامام بولدى. ئۆي تاپشۇرمىسىغا تەييارلىق قىلىۋېرىڭلار. 9:30دا كېچىكمەي كىرىمىز ئىككىنچى دەرسكە. مۇشۇ دەرسقۇ يا مۇئەللىم؟ ياق. بۇ دەرس ئەمەسقۇ، مەن ئاۋۇشتۇردۇق بىز. ھازىرقى زامان ئەدەبىياتىنى ئۆتىمىز. ماقۇل، سالامەت بولۇڭلار.